وعليكم. عليكم السلام ورحمة الله. ومن وين؟ عراقي. اسمك؟ جاسم الملقب جيكو. جيكو، جيكو، في عندك موهبة؟ هسه أنا عندي كمواهب برقص break dance، بغني راب، وتعرفين أصواتنا، يعني احنا كعراقيين كنا نغني يعني. هاتينا شي نسمعه، والله عراقي؟ عراقي كمان. Made by HM Music Production. بلم كان وعلي وادم من تحسين بلم كان.